فنونا بمكتل تركب زخبركم تعذبتنا كما يتمسيون لومي قدام حدا مقابيت ساعة شعة السلالوة هاجراون أهجراون زيناتات حزالكم قريبة زلغو ماكدا حقوسين مكتلكم بخبرنا عدمكم بغندي أرست زينا فيلم بريزيدنت إسياس أفورقي تمالي مشات أن مينستر قدات وزاق قبسي تقبلوا الزراريبهم زهر مبل 5 عامت هلقيت أسمران كبابيان بالتكالات العلوي تمرتي تخبيرون أولات هجرايت غانتا إيرترا عب شارشاي مدرخ زور رواندا قدماين سالساين بموصا دموعاوتا مزجيبهم چاينان روسيان بمعبال استراتيجيكاو زمدناتا زتوكره ناي لعلوه تسمى الزركب اكايدان امريكان اسرائيل لعلي 3 بليون دولار زواغو اصوار كشط الله مخانا حبيرام عطو سلفي سرحتنياتات كردستان مالت PKK مس منغست تركي تخسير ناي مقراص سممع كم زغبر غليصوم زرزر زينا بريزيدنت إسياس أفورقي تمالي 28 لكاتي تاب ساعات مشت مينستر قدات وزاي ريبابليك قبطي دكتور بدر عبد العاتي أب أدراش دندن تقبلوا الزراريبهم بريزيدنت إسياسن دكتور بدرن أب ممعبالن معماقن كلتا أو زمداناتات كمون أب زواقرن أفريقان كيح بحرن حبرا وأقداسنة أب زلوهم قدات تزراريبهم أب زباو قدات تيزته قداي سودان بسلام بزعبا زعرفلو أب صومال هنسات هاقرن مسمار أب زكايت زعرتات كمون أب زواقرن أفريقان كيح بحرن سلام هنساتان محاس زتوكورن يروم مينستر قدات وزارة ريبابليك قبطي دكتور بدر عبد العاتي نيرينا بزهبو حبريتا تركب ماصلتانايتي اب مونغو منغستات ايرتران قبطن زكايد قصالي ناي ممخار مدرخات كم زخونه بمتقاس اب صتان سلامن زوباقرن افريقان قيح بحرن حبراو رديت بمحازن مسرح زعلمه كم زخونه ارديوم اب تركب بوغان ايرتران مينستر قدات وزاي اتو عثمان صالح ترخيبو نيروم مبل 5 عامت هلقيت صلاقي اب اسمران كبابيان كاب 26 كساب 28 لكاتيت اب كوليج حرشه حامل مالو كوليج سنفلتت كوليج مهندسنان تكنولوجي ماينفحي كوليج نقدن محبراوي سنفلتتن عدايح كومون كوليج حكمنان سنفلتت عنان اورتات تذكرهم ابتي ملا حبرتسب تكالات العلوي تمرتي استساتفو مدب نتي اب العلي سلماو حزبي استفصمه ارميناو قفعتات زغلص سلاو مرئيت سنداو فيلم استمرون قال مسكرنت وصامعتن قريبوم اقربتي استمرو بغزاتي سرعات اثيوبيا بلعلي سلماو حزبي ايرترا استفصمه هلقيت مرأيا نايتي ايرترا مريتان بر حزب ايلينا نيوزبل بوليسوم كم زخونه بمتقاس اكل نايتي نحرد نستخفل الرزين واغا كم زخونه غليصوم قند علامه نايتي زخر ما حنن مفداين محنحان زيكونه منسيات تمهارو نزحلفه كفلطن مردأتهم كعبين كم زخونه اسميرو ملوم غونيتي استمرو كابتي هلقيت نسكلا زدحانو وصامعتن بعينهم زرايون نعين مسكرنتهم هيبام اب مدمدمتا دين كوليج نقدن محبراو سنفلتتن دكتور استيفانوس هايله ماريم نخلن كوليجات وكيلو ابز اسمعوا مزازه مقال منسيات تمهارو نزحلفه بغبو كفلطن تاريخ كسندن زيغنتا وحلافنت كم زلوهم ازخاخيروم وقعوا زخري مبل 5 عامت هلقيت اسمران كبابيان بدرجه زوا ماكل ب 15 لكاتيت ام ميدا بحت مسكرم كم تخايده يفلت بكوميشن بهالن سبورتن استودبه اب عقابه رقيق بهلاو ورشا زتوكرزته ب 25 لكاتيت اب اوردت تخايدوم وانا دايركتور كفلي بهالن سبورتن زواغاش باركاتو ادري صالح بهلي حلاقه حبرتسب سلازخونه بهلاو ورشاتات بغبو تصنيعم كسندون ناب ولدوتات كم حلالفون كم زغبا بمتقاس ابتي زوبا زركب رقاقتن زيچبطون بهلاو ورشاتات نمصنعن نمسنادن تبغسو يوسد كم زلو حبيروم كيلاتات ناي تعودي بوغنوم بعينتات بهلاو ورشا كمون ترغمن اقداسنتن عقابه بهلاو ورشاتات زملكت موياو مبري دحر مهاب
عقاب ባህሊ ምስ ምዕቃብ ሃገራዊ መንነትን ክብርታትን ሕብረተሰብን በቀጥታ ስለዝተሓሓስ ልዑል አተኩሮ ክወሃቡ አተሓሳሲቦም አምሓዳር ንኡ ዞባ ኦርደት አቶ ኢሳቅ ጥዑም በግድኡ እቲ ኣብ ዕቃበ ባህላዊ ውርሻታት ዘተኮረ ዘተ ኣብ መስርሕ ምስናድ ምዕቃብን ምትሕላፍን ባህላዊ ውርሻታት ክሳዓብ ዝግብኦ ኣገባባት ዘረድን ሓላፍነት ዘሰክምን ምዃኑ ብምጥቃስ ናብ መንእሰያት ዝቐንዐ ተመሳሳሊ መደብ ክካየድ ኣዘኻኺሩ ተሳተፍቲ ድማ ዕቃበ ባህላዊ ውርሻ ዘይባትኽ ዳህሳስን መጽናዕትን ስለዘልዮ ዓበይቲ ሰባት ምውካስን ተመሳሳሊ ናይ ዘተን ኣስተምህሮን መደባት ምውዳብን ክድፈኣሉ ተማጺኖም ኣብ ንኡዞባታት ሰንዓፈን ዓዲ ቀይሕን ኣብ ልምዓት ብቑዕን ብሉፅን ዘርኢ ድንሽ ኣገዳስነቱ ኣብ ምርግጋጽ መኣዛዊ መግብን ዘተኮረ ስልጠና ብ26ን 27ን ለካቲት ተዋሂቦም እዚ ኣብ ግራት ሓረስቶት ብግብሪ ተሰኒ ዝተዋሃበ ስልጠና ክንክንን ምሕደራን ዝባዛሕ ምሩፅ ዘርኢ ድንሽ ንምውጻጽን ዝርግሑን ምስፋሕን ዝዓለመ ከም ዝኾነ ኣብ ዞባ ደቡብ ሓላፊ ኣሃዱ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣቶ አብርሃም ስእለ ገሊጾም ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዋና ዳይሬክተር ሕርሻዊ ስቴሽን አቶ ሰመራ አምለሶም በወገኑ ምሩፅ ዘርኢ ድንሽ ኣብ ሃገርና ዓቢ ቆላሕታት ተገይሩሉ ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ብምጥቃስ ኪሊማኑ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ንምብዛሕ ምሩፅ ዘርኢ ድንሽ ምቹእ ስለ ዝኾነ ሞያውያን ምስ ሓረስቶት ተዋሃሂዶም ብግቡእ ክሰርሕሉ ከም ዝግባእ ኣገንዚቦም ተሳተፍቲ በወገኖም ልምዓት ድንሽ ንምድንፋዕ ዝሕግዝ ርእይቶታት ኣቕሪቦም ኣብ ዞባ አንሰባ ኣብ ምህዞን ሰንዓን ዝንጻባረቕ ዘሎ ብቕዓት ብዝለዓለ ተመዝሚዙ ኣብ ረብሓ ሕብረተሰብ ንኽውዕል ብዝሓየለ ክስራሕ ወሃብቲ ርእይቶ ኣዘኻኺሮም እዚ ዝተገልጸ ክለባት ንባብን መሃዝነትን ነሰስን ብዝብል ቴማ ብ27 ለካቲት ኣብ ከተማ ከረን ኣብ ዝተኸፍተ ምርኢት መጽሓፍትን ምህዞን እዩ እቲ ቀሪብ ዘሎ ብተምሃሮ ሰራሕተኛታት መንግስትን ብውልቅን ዝተወደበ ውጽኢታዊ ምህዞታት ዘጠቓለለ ምርኢት ክሳብ 2 መጋቢት ንህዝቢ ክፉት ኮይኑሎም ነቲ ቀሪብ ዘሎ ምርኢት ዝተዓዘበ ኣማሓዳሪ ዞባ አንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ብልሕን ተመክሮን ዘመሓላልፍ ዕድል ስለ ዝኾነ ነቶም መንእሰያት ኣብ ሓደ ጠርኒፍካ ንጥፈታቶም ዘማዕብልሉ ባይታን ምፍጣር ምስ ኩሎም ዝምልከቶም ኣካላት ይስራሓሉ ከም ዘሎ ኣነጺሩ ኣብ ዞባ አንሰባ ዞባዊ ምርኢትን ውድድርን ምህዞን ሰንዓን ንካልኣይ ግዜ ቅነ መጽሓፍቲ ድማ ንሓሙሻይ ግዜ ይካየድ ምህላው ይፍለጥ ፖሊስ ትራፊክ ዞባ ጋሽባርካ ንቕሓት ኣመራርሓ ተሽከርከርቲ ንምብራኽ ዝሕግዝ ኣስተምህሮ ኣብ ንኡ ዞባ ኦርደት ሂቦም ወኪል ኤሪና ዓብዲ ያሲን ዘዳለወ ጸብጻብ ኣዲብ ዓብዱ ከቕርቦ እዩ ፖሊስ ትራፊክ ዞባ ጋሽባርካ መረዳእታ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ኣሽከርከርትን ወነንትን መካይን ድማ ብፍላይ ብምዕባይ ሓደጋታት ንምንካይ ዝዓለመ ኣስተምህሮ ንወነንቲ መካይንን ጋራጃትን መራሕቲ መካይንን ንኡ ዞባ ኦርደት ሂቦም አዛዝ ፖሊስ ትራፊክ ሜጀር ንርአያ ጸጋብ ዝመሓላልፎ መልእኽቲ ምምራሕ መኪና ንቕሓት ኣካላውን ኣእምራውን ብስለትን ናይ ኣመራርሓ ብቕዓትን ዝሓትት ሞያ ምዃኑ ብምጥቃስ ወነንትን ኣሽከርከርትን መካይንን ወነንቲ ጋራጃትን ኣብ ጠንቂ ሓደጋታት ትራፊክ ዘለዎም ኣፍልጦ ክዕብዩን መምርሒታት ፖሊስ ትራፊክ ከኽብሩን ጸዊዖም ሓላፍ ምርመራ ሓደጋ ኣቶ ኢሳያስ ብርሃነ በወገኑ ሓደጋታት ትራፊክ ንምንካይ ዝሕግዝ ኣስተምሮታት ይወሃብ እኳ እንተኾነ ዛጊት ተርእዮ ሓደጋታት ትራፊክ ከም ዘይተገተአ ብምሕባር ኣብ 2024 ደረጃ ዞባ ሞት 58 መቕሰልቲ 535 ዜጋታት ዘሰዓባ ሓደጋታት ከም ዘጋጠመ ጠቒሱ ኣሽከርከርቲ ብዛዕባ ዘሽከርክርዎን መካይንን ሕግታት ትራፊክን እኹል ኣፍልጦ ክህልዎም ወነንትን ሰራሕተኛታትን ጋራጃትን ፓግሮን ድማ ፍቓድ ፖሊስ ትራፊክ ዘየማልኣ ኣሽከርከርቲ ካብ ምጽጋን ክቁጠቡ ኣተሓሳሲቡ ኣማሓዳር ንኡ ዞባ ኦርደት ኣቶ ኢሳቅ ጥዑም ድማ ብሰንኪ ሓደጋታት ትራፊክ ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ዝስዕብ ሞት ስንክልናን ዕንወትን ኣብ ቁጠባ ሃገር ዝፈጠሮ ተጽዕኖ ኣቃሊልካ ዝርአ ከም ዘይግባእ ብምጥቃስ ሓደጋታት ትራፊክ ንምግታእ ተራ መላእ ሕብረተሰብ ክዓቢ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ብግድኦም ጎኒ ጎኒ እቲ ናይ ኣስተምህሮ መደባት ቁፅፅራዊ ስራሓት ክሕይል ኣብ መካይን ዝግጠም ደግሒ መብራህቲ ማለት ፓውዛ ክውገድ ዝተባላሸወ ጽርግያታት ድማ ጽገና ክግበረሉ ተላብዮም ኣብ ንኡ ዞባ ባጽዕ ምምሕዳራት ከባቢ 010203 ከምኡውን ሕርጊጎን እምበረሚን ካብ 22 ክሳብ 27 ለካቲት ክካየድ ዝቐነየ ምርጫታት ተዛዚሞም
ኣብቲ ልዑል ተሳታፍነት ህዝቢ ዝተራእየሉ ምርጫ 5 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 10 ኣመሓደርትን ኣካየድቲ ስራሕን ከምኡውን 8 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 22 ኣናበርቲ ዓዲ ተመሪጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ዒላ በርዒድ ናይ 3 ዓመት ኣገልግሎቶም ዘብቅዑ ኣመሓደርትን ኣካየድቲ ስራሕን ንምትካእ ካብ 6 ክሳብ 28 ለካቲት ኣብ 14 ምምሕዳራት ከባቢ ዕውት መስርሕ ምርጫ ተኻይዱ ኣመሓዳሪት ዞባ ዒላ በርዒድ ወይዘሮ ዓሻ ዓሊ ኖራ ብዝሃበቶ ቃል ህዝቢ ንዘርኣየ ተሳትፎ ብምምጓዝ ንዝተመርጹ ኣመሓደርቱ ኣብ ኩሉ ንጥፈታቶም ክትሓጋገዞም ኣዘኻኺራ ዜና ስፖርት ሎሚ ኣብ ዝተኻየደ ሻድሻይ መድረኽ መበል 17 ዙር ሩዋንዳ 2025 ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ቀዳማይን ሳልሳይን ተርታ ብምሓዝ ድሙቕ ዓወት ኣመዝጊቦም ኣብዚ 131.5 ኪሎ ሜትር ሸፈነ መድረኽ ነሆም ዘርኣይ ብ3 ሰዓት 9 ደቂቃን 23 ካሊትን ቀዳማይ ክወጽእ ከሎ ኣብ ቀዳማይ መድረኽ ዝተዓወተ ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ሳልሳይ ተርታ ብምሓዝ ውድድሩ ዛዚሙ ተቀዳዳማይ ነሆም ዘርኣይ ነቲ ካልኣይ ዝወጽእ ኣባል ክለብ ሎቶ ቤልጂማዊ ሚላን ዶኔ ብ10 ካሊት ቀዲሚዩ ኣብ ዙር ሩዋንዳ ናይ ፈለማ ናይ መድረኽ ዓወቱ ኣመዝጊቡ ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ንብጫ ማልያ ኣብ ዝግበር ቀልስ ደረጃ ካብ 5 ናብ ካልኣይ ተርታ ክባቢሉሎም ሃገራዊት ጋንዳ ቅድድም ብሽክለታ ኤርትራ ዛጊት ብዘዋህለለቶ ግዜ ን12 መወዳድርታ ሃገራውያን ጋንታታትን ፍሉጣት ክለባትን በሊፃን ንጀርመናዊት ክለብ ባይክ ኤዲ ተኸቲላን ካልኣይ ደረጃ ሒዛላ ዙር ሩዋንዳ 2025 ጽባሕ ሰንበት ኣብ ከተማ ኪጋሊ ብዝግበር 74 ኪሎ ሜትር ዝሽፍን 70 ናይ መወዳእታን መድረኽ ክዛዘም እዩ كبرات تخاطاتلتي زغلطل زينا هاجرات وصاي كخوان ኣብ ዜናታት ወጻኢ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ሩስያን ኣብ ምምዕባል ስትራቴጂካዊ ዝምድናታት ዘተኮረ ተወሳኺ ናይ ላዕለ ወሰን መዝርክብ ኣካይደን ኣብቲ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንግ ዩን ጸሓፊ ባይቶ ጸጥታ ሩስያ ሰርጌይ ሼይጉን ብ28 ለካቲት ኣብ ከተማ ቤጂንግ ዘካየዱ ዝርርብ ክልቲአን ሃገራት ኣብ ቁጠባዊ ዲፕሎማሲያዊ ጸጥታውን ካልእ ጸላታትን ምትሕጋዘን ንምዕዛዝ ተረዳዲአን ክልቲኦም ሰመዚ ኣብ ትግባርቲ መራሕቲ ክልቲአን ሃገራት ኣቀዲሞም ዝኸተመሞ ስምዓት ብዕምቆት ከም ተዘራርቡውን ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቻይና ሩስያን ስሩዕ ጸጥታዊ ምምኽኻር ንምክያድ ኣብ ስምምዕ ከም ዝበጽሓ ኣብቲ ኣጋጣሚ ፍሊጠን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንግ ዩን ጸሓፊ ባይቶ ጸጥታ ሩስያ ሰርጌይ ሼይጉን ብዛይካዚ ኣብ ጉዳይ ዩክሬን ቅልውላው ዞባ ማእከላይ ምብራቕን ጸጥታ ኤስያ ፓሲፊክን ከም ተዘራረቡ ተገሊጹ ኩሉ ሜድያ ውዝምድና ቻይና ሩስያን እወታዊ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ أمريكا إسرائيل لعلي 3 بليون دولار زواجو توسخ أصوار كشت ألا مخانا بصحفة مكلخال بينتاغون حبيرو مسرح تقبار نايت سممع كاب كلتشحن 26 كم زي جمرة زي ገለጸ ፔንታጎን ኣብ ምድንፋዕ ወታደራዊ ዝምድና ክልቲአን ሃገራት እወታዊ ተራ ከመዝህልዎ ኣፍሊጡ ይኹን እምበር ዝሓድሽ ናይ መሸጣ ስምምዕ ንጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ መሊሱ ከመዘጋድዶ ዝጠቐሱ ናይ ቀረባ ተሓዘብቲ ኣብ ተግባር ከይውዕል ይጽውዕ ኣለዉ እስራኤል ኣብ መወዳእታ 2023 ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ወታደራዊ ስርሒት ካብ እትጅምር ንድሓር ጥራይ ልዕሊ 20 ቢልዮን ዶላር ዝዋግኡ ኣጽዋር ኣሜሪካ ከም እትቐበለት ጸብጻባት ይረዱ ኣሜሪካ እቲ ወታደራዊ ስርሒት ደው ክብል ሓላፍነታዊ ተርኣ ብዘይ ምጽዋታ ክትውክነንን ጸኒሓላ ዕጡቕ ሰልፊ ሰራሕተኛታት ኩርዲስታን ማለት PKK ምስ መንግስቲ ቱርኪ ተኽሲ ናይ ምቁራጽ ስምምዕ ከም ዝገብር ሓቢሩ እቲ ስጉምቲ ዕጥቁ ብምውራድ ምስ መንግስቲ ክዝትን ኣብ ሰላማዊ ፖለቲካዊ ጉዳያት ቱርኪ ክሳተፍን ዝዓለመ ምዃኑ ኣዘዝቲ ናይ ዕጡቕ ጉጅለ ገሊጾም ካብ 1999 ኣብ ቤት ማእሰርቲ ዘሎ መራሒ ናይ ዕጡቕ ጉጅለ ዝነበረ ዓብድላ ኦጀላን ነፍሱ ብምግላል ነቶም ዕጡቓት ዕጥቆም ከውርዱ ጻውዒት ከም ዘቕረበ ክግለጽ ቀኒሎም ነቲ ስጉምቲ ብእወታ ከም ዘቕበሎ ዝገለጸ መንግስቲ ቱርኪ ንምዕባለታቱ ከም ዝሰርሕ ኣፍሊጡ
أب مونغو كلتي أموغانا سممع مقراص تخصيم مس زختم نلعلي 4 عامتا زغط ألم مفساس دم كقطا كم زخلي أمات تعطو جلة كاب شعن 984 أنصار منقست التركي كايدو بزنح عتق انقجت المتقعتاتن هيوت لعلي 4 حسابات كم زتفاس أبصمات يردوم نتقجت بسلام نمعرف بكلتشان 15 استبقس زت سلام نويح كيسقمه كم التخلفة زذكريم بريزيدنت سات دونالد ترامب فولوديمير زيلنسكي ب28 لكاتيت بواشنطن زكايدو زرب بزي مردا كم تبتنه تقاليحهم كلتيوم مرحتي أب منقوم دحري استفترة نايك آلات مساحب بريزيدنت زيلنسكي نتزرب وقاريطوه كمزوات تقاليصهم بزدما بقوداي مغرحة معدنات كفر موت مدي وزنبرة سممع كم زي تختمة تفليطهم منقستي يوكرين أمريكا كابعو قربرك معدنات هاقرو بتصحيت كلوا بزحلفك أربع معدات معاز زكريم تسممع تقبرهم مزخوان أمريكا استات 500 بليون دولار زقمت تفترة وهابتي يوكرين نمتقام مسل كتركبيا منقستي يوكرين اماسيا نايتو امريكا اترخب ربحات اتتاو وحسنت هاجرو نمرغاز كتحقاقزات قلب قريب كونتلو ممحدار بريزيدنت ترامب غنا زاغيتا بغداي اتتاو وحسنت زاتو وقال يلن بريزيدنت دونالد ترامب هاجرو ابز حلفه 3 عامات نيوكرين استا 350 بليون دولار زواغو وتحدراون اتتاون دغف كم زغبرت لاب اتتقس اتهاجر اتونونو برق معدنات ناب امريكا بملآخ نتي ገንዘብ ከተحويዩ ክጽውዕ ጸኒሑ ዘሎ ريبابليك دوب أفريقيا مالي جان كولومبيان أصوار زعنا مرخب إسرائيل بماياو جزءاتن كحلفا كم زخل كلا حبيران مرحتي سلستين هاجرات ب28 لكاتيت ببوغنا بابو زوصو مغلصي اسرائيل بوشمت غازان اهغراوي حجي زتحس وتادراو سقمتي كم زوسدت بمخصاص اصوار زصعنا مرخب بلولاو مريتهم كحلف فادنياتات كم زيكونو رديوم تن هاجرات اسرائيل بوشمت غازا زكايدتو وتادراو سرحت كاب مصصع حالت كم زيت فليوك تحبر صني حنين بتي ندعلي 15 شوارع زاصله وتادراو سرحت لعلي 48 شح فلسطينيان قتلوا خلو لعلي 120 شح قوسيلهم ملأ حزب وشمت غازا دما تمزابيلهم أوروبا وحبرة هندن سممعنا عن قدين مفررام بمردا كم أزبط حفليتهم بريزيدنت كوميشن أوروبا أورسالا فوندر لين قدام مستر هندن نارودرا مودين ب28 لكاتيت اب نو دلهي اب زكايد وزرب تسممع كسامو داتانا يزعمت كختم كم زخل اميتهم تسممع اب مدنفع قطبا كلتي اموغنات ترؤ العلم خانز تقصتهم مرحتي تكبارو نمقلطاف كم سرح حبيرهم أوروبا وحبرة هندن بزعباتي نقداو قداي كاب 2021 كزراربو مصنحهم زتقصت صبصبات باستفرالي مخنياتات كم زي تتقبري يردوم أمريكا بلعلي الطافريات أوروبا وحبرة 25 ميتاوي تقرز كم توسن دحر مقلازة تحبرة مسكالوت هاجرات نقداو سممع المفرام يقواي كم زلو كيلاتات يتقصوم نيمو داتا زينا أب زيمبابوي زوقع زناب زصعب حدقات علقلق سبعوي نواتاون كسرات توريدوم بيتي تفتراو حدقا بو حدوث الساسبات كموت خلو أب تحت أرضي كبير عنوات كم سعبت صبصبات حبيرهم بزيكازي بسنكتي حدقا حالو دهايو متأفيس لزلو قصر موتات كبكبل كم زخل قمتات اللو أب تحت أرضي بحافشا بمنبر عبايتي تكالات عنا تمرتي موقع عزيان إلكتريكسيت الدما بفلاي كبير عنوات كم زوردز تقصو سمزي زيمبابوي بسنكو عشحات سبات كم التمازابلو رديوم زيمبابوي بسعبينات كلمة ولوطي بترقاقامي كابز تقع هاجرات زوبا دوب أفريقيا مخانات صبصبات يحبروم كبرات تاتلتي زينا نمززام أرست خندقم بريزيدنت إسياس أفورقي تمالي مشات نميستر قدات وزاق قبسي تقبلوا عزرائبهم زخر مبل 5 عمت هلقيت أسمران كبابي عنا بتكالات العلوي تمرتي تخبيرو أبالات هاجرايت غانتا إيرترا بشالشي مدرخ زور رواندا قدماين سالسين بموزع دمعاوت أمزجيبهم
تشاينا روسيان أب مبعبال استراتيجيكاዊ ዝምድናታት ዘተኮረ ናይ ላዕለወ ሰመዝ ዝርክብ ኣካይደን أمريكان إسرائيل لعلي 3 بليون دولار زواجو أزوار كشت ألا مخانا حبيرا عطو سلفي سرحتنياتات كردستان مالت PKK مثل منغست تركي تخصير ناي مقراص ممنع كان زقبر قليزهم ناي الساعات حفي شو زيناب زفتن بروخليتي